مہلوک ءِ حقاں دیاں، چو بیت نہ کن۔ لٹ جنے مہلوک ءِ حقاں دیاں، چو بیت نہ کن۔ دنیا ءَ موومنٹ چلتگاں، 90، 90 سالا چلتگاں۔ بلے اے وڑیں قوت ءَ شکست بیتا، دنیا ءَ دننگا تک ہسٹری ءَ بچار، حضرت آدم ءَ بگر تک مروچی، اے وڑیں قوت ءَ کدی بھی کامیابی نہ بیتا۔ 10 سال، 20 سال، 40 سال، 100 سال، صدیانی وقت گوستگاں، شکست ہمیشہ نصیب بیتا۔ معروضی حالات چیاں، موضوعی حالات چیاں زانگ لوٹی، مردم ءِ درد چیے زانگ لوٹی، مردم ءِ واک چیے زانگ لوٹی۔ نعرہانی سرا کہنے اور کرنے میں بڑا فرق ہے۔ دل لوٹی، جگر لوٹی۔ تعلقانی دارگ تئی سیاست نبی۔ پرشے ختم بے۔ اگاں بلوٹتے بینظیر، محترمہ بینظیر ہم استیں اسٹیبلشمنٹ ءِ گوما سودا بازی کتگا۔ تھریٹ بیتگا یارا کہ مرو پاکستان ءَ تو جنگ بے۔ سیمی رندانی آپ وزیر اعظم بیگیا نی زانت اسٹیبلشمنٹ ءَ کہ نی میچور بیتا، نی زانت کہ عوامی سیاست چیے، نظام ءَ چون استے داؤ پیچا بکنا کشتے۔ اے کیاں؟ اے کیاں؟ پاکستان ءِ تہا اے کیاں؟ مروچی کہ حالت چی آں؟ ترا وتا نان نے، وت وامدار ئے، ما اوگانستان ءَ شر کناں۔ ترا گوں اوگانستان ءَ چکر، تو اوگانستان ءَ وت گنتر ئے۔ تئی وت مردم استے مرچی شدا مرتگاں۔ ترا و شرم آیگ لوٹی کہ اوگانستان ءَ استے 15 ورگ ءِ سرا ٹیکس ختم کتا، تو ٹیکس بڑھائینتا۔ حکومت کئے کنگ ءَ؟ کئے حاکم اے ادا؟ کئے حاکم اے؟ ترس ءُ سیاست نبی، تعلقانی دارگ ءُ سیاست نبی۔ اے قوم درستاں زان۔ قوم نی واب نئے۔ نی ہما زمانگیں تو یک تقریرے بکن، یک گپے بکن، دنیا اشکو، زت و داج تک کس صحیح نہ بیتا، مرچی یک روڑے بند بی دنیا صحیح بی۔ تو بدار نہ، شودا استے لاش گونا نشتگ چیا، چیا استے کوئٹہ، بدار مردمانا۔ من پدا گوشاں، ہر مردم ہر جنگے کنگ ءَ، ہر کوششے کنگ ءَ، ما اگاں وت کت نہ کنیں، ما یا مگوشیں۔ ٹھیک ہے، کمزوری باں، ہر مومنٹانی کمزوری باں، ہر تحریکانی کمزوری باں، بلے مروچی آس کجا روکیں، اے چارگ کپی، اے چارگ کپی۔ دل کئی سوچگیں، اے چارگ کپی۔ کئی حال چی اے چارگ کپی۔ چا مردم سرا گوزی ءَ زاناں، ہمائی ءَ جست کن کہ آئی ءَ استیں سرا گوزی ءَ زان۔ مرچی 11 بجے مثال ءَ من دیاں۔ ما تک گزروان ءَ شتگاں، درائیں ماہیگیر جمع ہاں، گوشی 11 بجے سے پہلے ہم نہیں چھوڑیں گے۔ اڑے 11 بجے رند ماہیگ رو۔ ای تعلقات تو دارے، ای حالتاں دارے، تئی حالت را مردم سرے بانا کنا، ترا چہ نفرت کنا۔ ترا جت نہ کنا، ترا ہچ گوشت نہ کنا، بلے تئی شکل ءَ چارگ ءَ روادار نہ بنت۔ اے تحریک، اے موومنٹ، ما و 40 سال پالیٹکس ءَ ایں۔ ما درائیں برز جال دیستگ ءَ دا۔ مرگ ءَ، جنگ ءَ، پروشگ ءَ چدو گنتر زندگی بی؟ نبی۔ باید ما ہما کہ جنز کہ چست بیتا، آئی تک و پاناتا بچاریں، برے ما آئی دیما بند ما بندے۔ و آخرا ما پاکستان پیپلز پارٹی ءِ جمہوری سیاست ءِ بالکل استے منوکاں۔ و حقیقت کہ اسٹیٹ سیکرٹری ءَ گوں پاکستان ءِ فرنٹ لیڈرشپ ءَ پاکستان ءِ جمہوری حقوق ءِ واسطہ، جمہوری واسطہ، عوام ءِ واسطہ قربانی داتا۔ چہ کس ءَ انکار نہیں۔ باقی پاکستان ءِ پالیٹکس اپ اینڈ ڈاؤن باں۔ پاکستان ءِ پالیٹکس ءَ برز جالی بی، پاکستان ءِ پالیٹکس بندوکیں، پاکستان ءِ پالیٹکس کوریں۔ اے کور ءِ چڑ دئیگ ءِ واسطہ، اے کور ءِ یلہ کنگ ءِ واسطہ، کور ءِ واسطہ، کور ءِ ختم کنگ ءِ واسطہ پاکستان پیپلز پارٹی قربانی اے ملک ءَ موجود آں۔ ایشاں کس استے انکار کت نہ کش۔ درستانی منت وار، اللہ ءِ میار۔